ها سگهڙ ڳجهارت چئي ٿي، ذات ڪي ڪاٺ جي ڇا ڪندي، هاڻ استاد بسم الله ڪري پڙهيس. واه سائين واه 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 ٻيو ذات ڪي ڪاٺ جي ڇا ڪندي. ها ذات ڪي ڪاٺ جي ڇا ڪندي. ذات يا ملوکاڻي نٿي چئي. بچي. برهماڻي نٿي چئي. بچي. ڀينء نٿي چئي. بچ سائين اڃا بچ. ڀيان نٿي چئي. بچ. رات يا سائين ماسا نٿي چئي. بچ. پالاري نٿي چئي. بچ. ڪلر نٿي چئي. بچ. خونهارا نٿي چئي. واه سائين واه اڃا بچ. گاڏائي نٿي چئي. بچ سائين. واه سائين واه گاڏائي به نٿي چئي. پسيا نٿي چئي. بچ. پسيا به نٿي چئي. پلارائي نٿي چئي. پالاري. بچ. بڙدي نٿي چئي. بچ. بروهي نٿي چئي. بچ. مڪراني نٿي چئي. بچ. زرداري نٿي چئي. بچ. کوسا نٿي چئي. اڃا بچ. مگسي نٿي چئي. بچ سائين بچ. اڃا به بچي. ذات يا ڀرٽ نٿي چئي. ڀرٽ. بچ سائين اڃا بچ. ڳجهار ته مٿي تي چڙهي وئي ٿي ۽ اڃا پري. سائين واه واه. ذات يا سائين ڦاناڻي نٿي چئي. بچ. ڦاناڻي به نٿي چئي. ذات يا چوهناڻي نٿي چئي. بچ. ذات يا چريا نٿي چئي. بچ. ذات يا سياڻا نٿي چئي. واه سائين واه اڃا بچ. ذات يا واهريا نٿي چئي. بچ. ذات يا سامٽيا نٿي چئي. سامٽيا. بچ سائين اڃا بچ. ذات يا چوهناڻي ٺڳيا ذات يا نٿي چئي. بچ. ذات يا ڀوراڻي نٿي چئي. ڀوراڻي. بچ سائين اڃا بچ. کوکر نٿي چئي. بچ. الله واه سائين واه واه جي ذات آ ٻيو. ذات ته مٿي تي چڙهي وئي اٿئي اڃا پري آهين. اڃا پري آن. اڃا پري. واه سائين واه ذات کي ڪاٺ جي ڇا ڪندي ذات کي ذات يا سائين ڇا ٿي چوي ذات يا سائين چڱا نٿي چئي چڱا. بچ. سردار نٿي چئي. بچ. مغيري نٿي چئي. بچ. مشوري نٿي چئي. بچ. اڃا بچي. واه سائين واه اڃا بچي ذات يا انڙ نٿي چئي. بچ. ذات يا رند نٿي چئي. بچ. ذات يا سائين ڇا ٿي چوي ذات يا ميمڻ نٿي چئي ملاح نٿي چئي. بچ. ميربر نٿي چئي. بچ. مڱڻهار نٿي چئي ميراڻي نٿي چئي ميراسي نٿي چئي عمراڻي نٿي چئي ڀلا عمراڻي. بچ سائين اڃا بچ. وڃ ڙي اڃا بچي ذات کي ڪاٺ جي ڇا ڪندي ذات کي ڪاٺ جي ڇا ڪندي ذات يا سائين ڇا ٿي چوي ذات يا سائين لورا نٿي چوي. بچ. ذات يا ڪاسائي نٿي چئي. بچ. لوهر نٿي چئي جللاڻي نٿي چئي ذات ڪنڀر نٿي چئي ڪنڀر ذات بچ جا. سائين اڃا بچ. سوچي موچي نٿي چئي. بچ. جوڳي سامي نٿي چئي. بچ سائين اڃا بچ. اڃا بچي. واه سائين واه ذات يا سائين خاصخيلي نٿي چئي خاصخيلي. بچ سائين اڃا بچ. ذات يا سائين ٻرڙا نٿي چئي ٻرڙا. بچ. ذات يا ڪانيا نٿي چئي ڪانيا. بچ. ملڪ نٿي چئي ملڪ. بچ. برهماڻي نٿي چئي. بچ. بوتاڻي نٿي چئي. بچ. نوتياڻي نٿي چئي بچ نوڪتياڻي. سائين اڃا بچ. واه سائين واه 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 ٻيو صفا ڳجهارت اٿئي هڻ کڻ ڏئي ڇڏيئي خدا جو قسم ذات کي ڪاٺ جي ڇا ڪندي. ذات کي ڪاٺ جي ڇا ڪندي. ڪاٺ جي ڇا ڪندي. ڪاٺ جي گلي نٿي چئي. بچ. ڪاٺ جي ڪلي نٿي چئي. واه سائين واه اڃا بچ. ڪاٺ جي منجي نٿي چئي منجي. بچ. ڪاٺ جي ٻيڙي نٿي چئي. بچ. ڪاٺ جي پين نٿي چئي پين ڪاٺ بچ جي. سائين اڃا بچ پري آهين اڃا پري. واه سائين واه ڪاٺ جي تسبيح نٿي چئي تسبيح. بچ سائين اڃا بچ. اڃا بچي. ڪاٺ جي تختي نٿي چئي تختي ريهل نٿي چئي ڪاٺ جي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي ڪا ڀري نٿي چئي ڪا مٺ نٿي چئي مٺ ڪاٺ جي مٺ. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي ڇا ڪندي ڪاٺ جي دونهي نٿو چئي جا ڪاٺ جي سري سرو نٿي چئي سري ڪاٺ جو سرو. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي ڇا ڪندي ڪاٺ جي ڇا ڪندي سائين ڪاٺ جي سائين ڇا ٿي چئي ڪاٺ جي ٻير نٿي چئي ٻير ڪا گيدوڙي ڪا کنور نٿي چئي کنور ڪاٺ جي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي ماکي نٿي چئي ماکي ڪاٺ جي. بچ. الله ذات کي ڪاٺ جي ڇا ڪندي ڪاٺ جي ڪاٺ جي ڦوٽ نٿي چئي ڦوٽ. بچ. ڦوٽ به نٿي چئي ڪاٺ جي ڪاٺ جي سائين ڇا ٿي چئي ڪاٺ جي ڪاٺ جي سائين مڪڙي نٿي چئي مڪڙي ڪاٺ جي. بچ. ڪاٺ جي دونهي باهه نٿي چئي ڇوري نٿي چئي ڇوري خواري خواري. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي پاڙ نٿي چئي ڪاٺ جي پاڙ ڏندڻي نٿي چئي ڏندڻي ڪاٺ جي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي رنبي نٿي چئي رنبي يا ڪاٺ جي سائين ڪلي نٿي چئي ڪلي ڪاٺ جي. بچ. الڙي واه سائين واه واه ڇوڪرا واه تنهنجي ڳجهارت ذات کي ڪاٺ جي ڇا ڪندي ڪاٺ جي سائين ڇا ته ڪندي ڪاٺ جي عيس ڪا اوپري نٿي چئي. بچ. اوپري ۾ ڪاٺ جي سائين ڪنڊي ڪنڊي نٿي چئي ڪنڊي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي اڃا بچ ڪاٺ جي ٻوري نٿي چئي ٻوري ڪاٺ جي. واه سائين واه اڃا بچ. ڪاٺ جي ڇانو نٿي چئي اس اس نٿي چئي ڪاٺ جي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي وڍي ٽڪي نٿي چئي وڍي ٽڪي يا وڌي يا ڦٽي ڦاٽي نٿي چئي ڦاٽي. واه سائين واه اڃا بچ. ڪاٺ جي نم ڀلا نٿي چئي نم ڪاٺ جي ديال ڪاٺ جي نٿي چئي ديال ڪاٺ جي. بچ سائين اڃا بچ. الله ري واه سائين واه ذات کي ڪاٺ جي ڇا ڪندي ڪاٺ جي سائين ڇا ڪندي ڪاٺ جي سائين ڇا ڪندي ڪاٺ جي جتي نٿي چئي جتي يا ڪاٺ جي ڏوئي نٿي چئي ڏوئي ڪاٺ جي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي جتي نٿي چئي ڪاٺ جي ڪنگي نٿي چئي ڪاٺ جي ها. اتي رک هاڻ ڳجهار ته ڀڳي اٿئي ڪاٺ جي ڪنگي. ڪنگي ۾. ڪنگي ۾. واه سائين واه واه سائين واه سهڻا سائين ڳجهارت کي سڌو ڪيو. ها واه ڳجهارت بلڪل سڌي ٿيندي ڪاٺ جي ٿئي ڪنگي ذاتيا. ها سگهڙ ڳجهارت چئي ٿي ذات کي ڪاٺ جي ڇا ڪندي هاڻ استاد بسم الله ڪري پڙهيس. واهه سائين واهه، واهه واهه، ٻيو ذات کي ڪاٺ جي ڇا ڪندي؟ ها ذات کي ڪاٺ جي ڇا ڪندي؟ ذات يا ملوکاڻي نٿي چئي. بچي. برهماڻي نٿي چئي. بچي. ڀينء نٿي چئي. بچ سائين اڃا بچ. ڀيان نٿي چئي. بچي. رات يا سائين ماسا نٿي چئي. بچ. پالاري نٿي چئي. بچ. ڪلر نٿي چئي. بچ. کنوارا نٿي چئي. واهه سائين واهه اڃا بچي. گاڏائي نٿي چئي. بچ سائين. واهه سائين واهه، گاڏائي به نٿي چئي. پسيا نٿي چئي. بچ. پسيا به نٿي چئي. پلارائي نٿي چئي. پالاري. بچ. بڙدي نٿي چئي. بچ. بروهي نٿي چئي. بچ. مڪراني نٿي چئي. بچ. زرداري نٿي چئي. بچ. کوسا نٿي چئي. اڃا بچ. مگسي نٿي چئي. بچ سائين بچ. اڃا بچي. ذات يا ڀرٽ نٿي چئي. ڀرٽ. بچ سائين اڃا بچ. ڳجهار ته مٿي تي چڙهي وئي ٿي ۽ اڃا پري. سائين واهه واهه، ذات يا سائين ڦاناڻي نٿي چئي. بچ. ڦاناڻي به نٿي. ذات يا چوهناڻي نٿي چئي. بچ. ذات يا چريا نٿي چئي. بچ. ذات يا سياڻا نٿي چئي. واهه سائين واهه اڃا بچ. ذات يا واهريا نٿي چئي. بچ. ذات يا سامٽيا نٿي چئي. سامٽيا. بچ سائين اڃا بچ. ذات يا چوهناڻي ٺڳيا ذات يا نٿي چئي. بچ. ذات يا ڀوراڻي نٿي چئي. ڀوراڻي. بچ سائين اڃا بچ. کوکر نٿي چئي. بچ. الله واهه سائين واهه، واهه جي ذات آ. ٻيو. ڳجهار ته مٿي تي چڙهي وئي اٿئي اڃا پري آهين. اڃا پري آن. اڃا پري. واهه سائين واهه، ذات کي ڪاٺ جي ڇا ڪندي؟ ذات کي. ذات يا سائين ڇا ٿي چوي؟ ذات يا سائين چڱا نٿي چئي. چڱا. بچ. سردار نٿي چئي. بچ. مغيري نٿي چئي. بچ. مشوري نٿي چئي. بچ. اڃا بچي. واهه سائين واهه، اڃا بچي. ذات يا انڙ نٿي چئي. بچ. ذات يا رند نٿي چئي. بچ. ذات يا سائين ڇا ٿي چوي؟ ذات يا ميمڻ نٿي چئي. ملاح نٿي چئي. بچ. ميربر نٿي چئي. بچ. مڱڻار نٿي چئي. ميراڻي نٿي چئي. ميراسي نٿي چئي. عمراڻي نٿي چئي. ڀلا عمراڻي. بچ سائين اڃا بچ. وڃ ڙي اڃا بچي. ذات کي ڪاٺ جي ڇا ڪندي؟ ذات کي ڪاٺ جي ڇا ڪندي؟ ذات يا سائين ڇا ٿي چوي؟ ذات يا سائين لورا نٿي چوي. بچ. ذات يا ڪاسائي نٿي چئي. بچ. لوهر نٿي چئي. جللاڻي نٿي چئي. ذات ڪنڀر نٿي چئي. ڪنڀر ذات بچ جا. سائين اڃا بچ. سوچي موچي نٿي چئي. بچ. جوڳي سامي نٿي چئي. بچ سائين اڃا بچ. اڃا بچي. واهه سائين واهه، ذات يا سائين خاصخيلي نٿي چئي. خاصخيلي. بچ سائين اڃا بچ. ذات يا سائين ٻرڙا نٿي چئي. ٻرڙا. بچ. ذات يا ڪانيا نٿي چئي. ڪانيا. بچ. ملڪ نٿي چئي. ملڪ. بچ. برهماڻي نٿي چئي. بچ. بوتاڻي نٿي چئي. بچ. نوتياڻي نٿي چئي. بچ نوڪتياڻي. سائين اڃا بچ. واهه سائين واهه، واهه واهه، ٻيو صفا ڳجهار ته سائين هڻ کڻ ڏيئي ڇڏي. خدا جو قسم، ذات کي ڪاٺ جي ڇا ڪندي؟ ذات کي ڪاٺ جي ڇا ڪندي؟ ڪاٺ جي ڇا ڪندي؟ ڪاٺ جي گلي نٿي چئي. بچ. ڪاٺ جي ڪلي نٿي چئي. واهه سائين واهه اڃا بچ. ڪاٺ جي منجي نٿي چئي. منجي. بچ. ڪاٺ جي ٻيڙي نٿي چئي. بچ. ڪاٺ جي پين نٿي چئي. پين ڪاٺ بچ جي. سائين اڃا بچ. پري آهين اڃا پري. واهه سائين واهه، ڪاٺ جي تسبيح نٿي چئي. تسبيح. بچ سائين اڃا بچ. اڃا بچي. ڪاٺ جي تختي نٿي چئي. تختي ريهل نٿي چئي ڪاٺ جي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي ڪا ڀري نٿي چئي. ڪا مٺ نٿي چئي. مٺ ڪاٺ جي مٺ. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي ڇا ڪندي؟ ڪاٺ جي دونهي نٿو چئي. جا ڪاٺ جي سري سرو نٿي چئي. سري ڪاٺ جو سرو. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي ڇا ڪندي؟ ڪاٺ جي ڇا ڪندي سائين؟ ڪاٺ جي سائين ڇا ٿي چئي؟ ڪاٺ جي ٻير نٿي چئي. ٻير ڪا گيدوڙي ڪا کنور نٿي چئي. کنور ڪاٺ جي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي ماکي نٿي چئي. ماکي ڪاٺ جي. بچ. الله، ذات کي ڪاٺ جي ڇا ڪندي؟ ڪاٺ جي. ڪاٺ جي ڦوٽ نٿي چئي. ڦوٽ. بچ. ڦوٽ به نٿي چئي ڪاٺ جي. ڪاٺ جي سائين ڇا ٿي چئي؟ ڪاٺ جي. ڪاٺ جي سائين مڪڙي نٿي چئي. مڪڙي ڪاٺ جي. بچ. ڪاٺ جي. ڪاٺ جي دونهي باهه نٿي چئي. ڇوري نٿي چئي. ڇوري کنواري بچ کنواري. سائين اڃا بچ. ڪاٺ جي. ڪاٺ جي پاڙ نٿي چئي. ڪاٺ جي پاڙ ڏندڻي نٿي چئي. ڏندڻي ڪاٺ جي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي رنبي نٿي چئي. رنبي يا ڪاٺ جي سائين ڪلي نٿي چئي. ڪلي ڪاٺ جي. بچ. الڙي واهه سائين واهه، واهه ڇوڪرا واهه تنهنجي ڳجهارت. ذات کي ڪاٺ جي ڇا ڪندي؟ ڪاٺ جي سائين ڇا ته ڪندي ڪاٺ جي. ڪاٺ جي عيس ڪا اوپري نٿي چئي. بچ. اوپري ۾ ڪاس ڪاٺ جي سائين ڪنڊي ڪنڊي نٿي چئي. ڪنڊي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي اڃا بچ. ڪاٺ جي ٻوري نٿي چئي. ٻوري ڪاٺ جي. واهه سائين واهه اڃا بچ. ڪاٺ جي. ڪاٺ جي ڇانو نٿي چئي. اس اس نٿي چئي ڪاٺ جي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جي وڍي ٽڪي نٿي چئي. وڍي ٽڪي جا وڌي جا ڦٽي ڦاٽي نٿي چئي. ڦاٽي. واهه سائين واهه اڃا بچ. ڪاٺ جي نم ڀلا نٿي چئي. نم ڪاٺ جي. ديال ڪاٺ جي نٿي چئي. ديال ڪاٺ جي. بچ سائين اڃا بچ. واهه سائين واهه، ڪاٺ جي. ڪاٺ جي سائين موري نٿي چئي. بچ. ڪاٺ جي سونٽي نٿي چئي. بچ. ڪاٺ جي جتي نٿي چئي. بچ. ڪاٺ جي سائين ڇا ٿي چئي؟ ڪاٺ جي. ڪاٺ جي سائين گهڙام جي نٿي چوي. بچ. ڪاٺ جي ڪنگي نٿي چئي. ڪنگي ڪاٺ جي. هت رک هاڻ ڳجهار ته ڀڳي اٿئي ڪاٺ جي ڪنگي. ڪاٺ جي ڪنگي. ڪاٺ جي ڪنگي. واهه سائين واهه، واهه سائين واهه، مس ڪا ڳجهار ته ڀڳي آ. سهڻا سائين هاڻ ڳجهار ته سڌي ڪيو، ذات وري ڪهڙي آ؟ ها ها با ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. ذات يا ٿئي گنجا ڪاٺ جي ٿئي ڪنگي، چي ٿي گنجن کي ڪنگي ڇا ڪندي؟ واه سائين واه، واه سائين واه، ذات جا گنجا. ذات جا گنجا. واه ڪي ذات جا گنجا به آهن، ذات جا سائين وهريا مان چيو گنجا مون نه چيو، گنجا به ذات جا آهن جيئن نواز شريف گنجو آ. ها واقعي گنجن کي ڪنگي ڇا ڪندي ڪاٺ جي ڪنگي سائين آهي. واه سائين واه تمام بهترين ڳجهارت جيئن پيارا دوستو هي منهنجو چينل آهي حاڪم پاڪستاني توهان کي جي ويڊيو سٺي لڳي هجي ته منهنجي چينل کي سبسڪرائب لازمي ڪندا ۽ بيل آئيڪن کي به پريس ڪندا ۽ هن وڊيو کي اڳتي لائيڪ شيئر لازمي ڪندا پوء دوستو هاڻي موڪلاڻي ڪهاڻي سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت.